و پرے نوانگا گناہگار و نہ بی، بلے پشومان بی۔ چیا کہ قیامت روچا وتی عملانی مزداں وقتی کہ گندی، اے جاگہ ادا خالی۔ خدا تمنا کن کہ دریگتی ما انکہ سادہ مبوتین و اے عملان ما انجام بداتیں۔ پمشا انسان را باید انت کہ اے عملانی قدر و قیمت ببی و مزنیں دگہ گپے ہست۔ آ اش انت کہ انسان فرضیں عبادت اگر آیانی تہا کمی کوتاہی بی، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے تلقین مئے گورا موجود انت کہ اگر فرضے چہ دستا شت، گڑا تئی 70 ہما عمل نفل اللہ دربارا ہما یکیں فرض جاہ گراں۔ یعنی اگر یک رکعتی فرض حساب ببی، وقتی کہ ما اے غیر فرضیں نمازان وانی، قیامت روچا اگر مئے فرضانی تہ کوتاہی بی، چہ ہمشاں 70 رکعت زورت اللہ پاک حکما و یک رکعت فرض جاہ قبول فرمائنیت اللہ عز۔ اشانا فرصت و پدا تماشے نہیں، گوں اللہ خبر کنہ۔ سبکین و معمولی گپے و خبرے نہیں۔ سبحان اللہ۔ و ہمے پیما دگہ باز روایت ہستاں۔ ابو ہریرہ رضی اللہ عنہ فرمان کن کہ اوصانی النبی صلی اللہ علیہ وسلم برکعتی الضحی، برکعتی الضحی۔ منا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کہ ضحا ءِ اے دوئیں رکعتاں ابو ہریرہ ہمیشہ بوان۔ و آ واجہ ہم پدا چیزے کہ یک بار اللہ رسول دستا بزرتیں پدا یلیش نہ۔ عتبان ابن مالک، ہما صحابی ات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی لوگا دعوت کو، یک گپے سلسلہ ءَ کہ دیمتر روایت ءَ کیت احتمالاً۔ گڑا فرمان کن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم و سیدنا ابو بکر رضی اللہ عنہ مئے لوگا آہتاں و اللہ رسول ءَ نماز واننت و صففنا وراءه، ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ پشت ءَ صف بست، ما چہ کہ گوں اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ ہمراہ ات، دو وتن وت و مئے لوگ ءِ مردم۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ مئے لوگ ءَ جلوہ افروز بو، گڑا ما صف بست و اللہ رسول ءِ پشتا، و اللہ رسول ءَ مارا دو رکعت نماز وانینت۔ نفلین نہ اتاں، نفلین اتاں، بزاں فرضین نماز نہ اتاں۔ فرضین نماز نہ اتاں، نفلین نماز۔